الزبده، اصبر عليه. المهم، هذا كتاب الفصول المهمة في تاليف الامه، العلامة عبد الحسين شرف الدين الموسوي، بعد معروف صاحب كتاب المراجعات شرف الدين الموسوي، صفحة 140 و141 ينقل كلام، اتذكر هذا صاحب الشيعة والقران والشيعة واهل البيت، راح من بالي اسمه. يقول: انهم يطولون السنتهم على عائشة ويتكلمون في حقها من امر الافك، كلام ذاك الرجل، والعياذ بالله ما لا يليق بشانها. الى، شوف، عبد الحسين شرف الدين الموسوي يقول: الى اخر افكه وبهتانه. الجواب، راح يجاوب على، راح من بالي اسمه اخواني، شو اسمه صاحب كتاب، نسيت، هو عندي. كلام جميل. انت اكو اقوال للامام علي انه يوصف ام المؤمنين عائشة في معركة صفين ومعركة جمل، يعني يوصفها واكرمها ورجعها الى مكانها، ويعني صار بيناتهم ود، ويعني بصراحة هذا الشيء معروف، ما حد يقدر ينكره. عنده وصية، اسمع شو يقول. يقول انها، من هذا؟ شرف الدين الموسوي عند الاماميه ده يتكلم، هذا شرف الدين الموسوي اخواني. لا لا، مو بس، لا لا، اللي رد على سليم البشر. انها عند الامامية وفي نفس الامر والواقع، نفس الامر والواقع، شبيه؟ انقى جيبا، انقى، انتبه، واطهر ثوبا. يقول على الامامية باجمعهم: انقى جيبا واطهر ثوبا واعلى نفسا واغلى عرضا. ايش قلت انا؟ انا قلت اشرف. شوف هو شو يقول: اغلى عرضا. نعم، عبد الحسين شرف الدين الموسوي، اغلى، سمعوا، عرضا، وامنع صونا وارفع جنابا واعز خدرا. انا اخو ما قلت، شوف علماء، يقول عند الامامية واسمى مقاما من ان يجوز عليها غير النزاهة، ولا يمكن في حقها الا العفة والصيانه، وكتب الامامية قديما وحديثا شاهد عدل بما اقول. عبد الحسين شرف الدين الموسوي في كتاب الفصول المهم. احسنت يا شيخ، جزاك الله خيرا. بس انت شوف التعليقات اللي عندك، كل الموجودين يعني بصراحة ما يأيدون كلامك، وانت مع العلم ده تطلع كلام علماء كبار. لا. طبعا اكيد ما تؤاخذ على كلامهم. هذا السبيل الى انهاض المسلمين، السيد آية الله العظمى السيد محمد الحسيني الشيرازي. منو محمد الحسيني الشيرازي؟ منو محمد الحسيني الشيرازي؟ يلا، من يعرف؟ منو؟ المجدد الثاني. منو المجدد الثاني؟ أخو السيد صادق الشيرازي، وأعلم من سيد صادق الشيرازي بأضعاف. أبو محمد رضا، أحسنت، محمد رضا، أبو محمد رضا، أبوه هو يكون، وأعلم من السيد الشيرازي صادق الشيرازي، وهو أخوه يسمى المجدد الثاني. هذا كتاب السبيل إلى إنهاض المسلمين، المجلد هو مجلد 1 صفحة 341. اسمعوا شو يقول. يقول: ولما انتهت حرب البصرة وظفر شوف الإمام علي في أي باب؟ الإمام عليه السلام يعفو عن مجرمي الحرب. ولما انتهت حرب البصرة وظفر بعائشة وأصحابها أكرمها. سوالها شو فعل؟ اكتبوا الجملة. أكرمها وبعث معها إلى المدينة 40 امرأة من نساء عبد القيس، عممهن بالعمائم. سوالها مثل شو اسمه، موكب رئاسي، وقلدهن بالسيوف حتى يتصور القوافل أنهن رجالا احتراما لعائشة. احتراما لمن مولانا؟ احتراما لمن مولانا؟ هذا مو كلامي، كلام محمد حسين الشيرازي. احتراما لمن؟ حتى انا حاط لها اخضر، ما ادري تطلع عندكم مقلوبة، بس انا حط اشوفكم اياها. احتراما لعائشة، باعوا تطلع عندكم مقلوبة هي، ما يخالف، باعوا. احتراما لعائشة. هاي شنو؟ أكرمها. واضح؟ محمد الحسين الشيرازي.